دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ اے دمگ ناشرکاری بنگیج کنگ ءَ امریکہ ءِ ہم مزنیں کردارے۔ امریکہ ءَ اے دمگ ءَ 40 سال ءَ دو بے سوبیں دزمانجنی کتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ رستگیں ناشرکاری ءِ مقابلہ مروچی ہم پاکستان ءَ کنگ ءَ انت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عدلیہ قانون ءِ برزدستی ءَ برجاہ بداریت، اگاں عدلیہ قانون ءِ برزدستی ءَ برجاہ داشت کت نہ کنت، گڑا کبلی بجاں۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ باز برا کلوہ داتگ کہ 9 مئی ءِ ویل ءَ اظہار لاتعلقی بکن ءُ پہلی بلوٹ ئے، ایشی ءَ کسی ءِ گپ نہ منتگاں ءُ وتی پارٹی تباہ کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ چیف جسٹس بینچ جوڑ کاں، ہچ جج آئی ءَ مائنس کت نہ کاں۔ گوستگیں روچ ءَ کیس گوش دارگ ءَ دو سینئر ججاں بینچ ءَ جتا بوہگ ءِ جار جتگ۔ بینچ ءَ ہواریں سینئر جج ءَ گوشتگ کہ من اے آمید ءَ نہ مناں، اگاں من اے گپ ءَ بجناں، منی سرا توہین عدالت بیت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ فوجی آمید گسانی بابت ءَ شپ ءَ درخواست اتکگ، سہب ءَ کیس لگتگ، انچو لگی کہ ملک ءِ دگہ کیس ہلاس بوتگاں۔ ایوکا ہمے یکیں کیس گوشدارگ پش کپتگ، زاناں کہ اے کیس ہمینچو اشتاپی ایں کہ ہمک روچ گوشدارگ بوہگ ءَ انت۔ بلوچستان ءَ ترندیں گرم ءَ لین ءِ تنگی روچ پہ روچ گیش بوہان ایں، لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس ہم گیش کنگ بوتگ۔ سبی، کیچ، دھادڑ، نصیر آباد، جعفر آباد ءُ بازیں دمگ ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسراں۔ بلوچستان ءَ 2300 میگاواٹ لین درکاری، بلے بلوچستان ءَ 600 میگاواٹ دیگ بوگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ لین ءِ شارٹ فال ءِ گیش بوگ ءِ سبب ءَ گیشتریں 8 ءُ 10 کلاکانی لوڈ شیڈنگ برجاہ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا لین ءِ شارٹ فال 6765 میگاواٹ ایں، لین ءِ پیداوار 20235 میگاواٹ ایں، تیوگیں ملک ءَ لین ءِ لوڈ 27000 میگاواٹ ایں۔ خاران ءَ گرماگ زور بوتگ، درجہ حرارت 46 سینٹی گریڈ ءَ داں سر بوتگ۔ دومی نیمگ ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءُ ترندیں گرم ءَ مہلوک گیش تکانسر کتگاں۔ یک نیمگے ءَ کیسکو لین دیگ ءَ نہ ایں، دومی نیمگ ءَ بازیں دمگاں ٹرانسفارمر کراب ایں، چریشی ءِ سبب ءَ مہلوک گیش تکانسراں۔ بسیمہ ءُ آئی ءِ کش گور ءَ ترندیں ہور ءُ سیاہیں گوات ءِ سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بوتگ، گرند ءُ گروک ءَ ہوار ہور بوتگ، چریشی ءِ سبب ءَ کور ءُ شیپاں مزنیں کساس ءَ ہار کتگ۔ بسیمہ ءِ بازار ءَ سیوریج ءِ نظام جوان نہ بوگ ءِ سبب ءَ دمگانی تہا آپ تالان انت۔ میرپور خاص ءَ لھتے روچ ءَ پیسر سومرو گیسٹ ہاؤس ءَ کشگ بوتگ جنک ءِ کہول ءِ مردمانی پریس کلب ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ ایس ایچ او مومن لغاری مئے لوگ ءَ پترتگ، آئی ءَ مئے مردم چست کتگ ءُ آئی ءِ لوگ ءِ سامان ہم برتگ۔ بلوچستان ءِ درستیں یونیورسٹی مالی جنجالانی آماچ ءَ، بلوچستان سرکار ءَ سرکاری یونیورسٹیانی بھرتیانی سرا بندش جتگ۔ ہائر ٹیکنیکل ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ صوبہ ءِ درستیں سرکار یونیورسٹیاں نمدی نبشتہ کتگ کہ آہانی مالی جنجال روچ پہ روچ گیش بوہان انت۔ بلوچستان اسمبلی ءِ باسک زینت شاہوانی ءَ گوشتگ کہ مالی سال 2023 ءُ 24 ءِ بجٹ ءَ منی منصوبہ ہوار کنگ نہ بوتگ ءُ اے وہد ءَ صوبہ ءَ اپوزیشن نیست، درست سرکار ءِ بہر ءَ، اپوزیشن ءِ یکیں باسک من آں، منی گوما بیرگیری ءِ کاروائی کنگ بوگ ءَ انت۔ لاڑکانہ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ لاڑکانہ ءِ بازیں دمگ ءَ گوستگیں بازیں روچ ءَ لین ءِ لوڈ شیڈنگ برجاہ انت۔ گرم ءِ زور گیش بوتگ، بلے کلاکانی کلاک لین نیست، چریشی ءِ سبب ءَ ترندیں گرم مہلوک جنجالانی آماچ انت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی گیش بوتگ۔ عید ءِ درگت ءَ گد ءُ پچ ءُ دگہ چیزانی زرت ءُ زور وتی جاہ ءَ، مہلوک ءِ واستہ دو وہد ءِ نان ہم مزنیں جنجالے جوڑ بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا گوستگیں ماہ ءَ آلو ءِ نہاد ءَ 17 درسد، مرگ ءِ نہاد ءَ 11 درسد گیشی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ پاکستان ءَ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ میان استمانی برادری شرم الشیخ کاپ 27 ءَ کتگیں وعدہاں پورا بہ کن۔ نوکیں میان استمانی مالیاتی کالبند ءِ واستہ سروکی دیوان ءَ میان استمانی رہشونانی دلگوشی ہمے جیڑہ ءِ نیمگ ءَ گور کنائینگ بہ بیت۔ پاکستان ءَ ہوار کم دیمروئی کتگیں ملک معاشی چیلنجانی سبب ءَ بازیں جیڑہاں گوں ڈالچار اَنت۔ قومی اسمبلی ءِ ڈپٹی اسپیکر زاہد اکرم درانی ءَ گوشتگ کہ لین دئیوکیں کمپنی بے جاریں لوڈ شیڈنگ ءَ ہلاس بہ کناں۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین نور عالم خان ءَ گوشتگ کہ ترندیں گرم ءَ مہلوک تکانسر کتگ، مہلوک ءَ گوں ظلم بوہگ ءَ اِنت۔ آپ ءُ لین ءِ وزیر گار اَنت، لین ءِ نہاداں گیش کنگ بوہگ ءَ اِنت، بلے مہلوک ءَ لین دیگ بوہگ ءَ نہ اِنت۔ کراچی ءِ جتائیں دمگاں گوستگیں بازیں روچاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ جتائیں دمگاں لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس ءَ 4 ءَ بگر داں 14 کلاک ءَ سر بوتگ۔ ہما دمگاں لین ءِ لوڈ شیڈنگ نہ بیت، آ دمگاں 4 ءَ بگر داں 6 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ اِنت۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ بازیں دمگاں سیاہ گوات ءُ ہور ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ چیزے دمگاں ترندیں ہور ءُ گوات بیت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ بازیں دمگاں موسم سک گرم اِنت۔ نوکنڈی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ ءُ دالبندین ءَ 48 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان سنگین گداری کیس ءَ نوٹس دیگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ جم داتگیں سنگین گداری کیس گوش دارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس محمد عامر نواز رانا ءِ ہواریں بینچ ءَ کیس گوش داشتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں یورپی کمیشن ءِ سروک ارسیلا وون ڈرالین ءَ گند ءُ نند کتگ۔ فرانس ءَ نوکیں میان استمانی مالیاتی کالبند ءِ بابت ءَ سروکی ءِ دیوان ءِ نیام ءَ یورپی کمیشن ءِ سروک ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ پاکستان ءُ یورپی یونین ءِ نیام ءَ رابطہ وش اتک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ جی ایس پی پلس ءِ ارزشت ءُ مھکمیں سیاسی عزم کنگ بوتگ۔ پنجاب سرکار ءَ 9 مئی ویلاں پد دزگیر کتگیں مردمانی بابت ءَ رپورٹ سپریم کورٹ ءَ جم دیگ بوتگ۔ سپریم کورٹ ءَ فوجی آمید گس ءَ سویلینز ءِ ٹرائل ءِ ہلاف ءَ درخواستانی گوشدارگ ءِ نیام ءَ پنجاب سرکار ءَ 9 مئی ءِ ویل ءَ ہواریں دزگیری ملزمانی ڈیٹا جم کنائینتگ اَنت۔ رپورٹ ءِ ردا فوج ءِ گورا بندیگی ملزمانی تہا نابالغیں چک، احوالکار ءُ وکیلانی ڈیٹا ہوار نہ اَنت، بلے 9 مئی ءِ ویل ءَ ہواریں زالبولانی ڈیٹا جم کنائینگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ دمگ ءِ قبائلی مردماں ایمنی ءِ برجاہ دارگ ءَ وتی کرد ادا کتگ۔ سردار اختر مینگل ءُ میر شفیق مینگل مارا شرپ داتگ، مئے گپ منتگ ءُ ما آہانی منت وار ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ سرکار قبائلی جیڑہاں پر ایمنی ءِ وڑاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ تیار ایں۔ وڈھ قبائلی مردمانی نیام ءَ پیش رفت جوانیں گامگیجے۔ امیت ایں کہ دوئیں فریق گوں صبر ءُ تحمل ءَ کار گراں۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ ہوار ملک ءِ سیاست ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف ءَ بلوچستان ءِ دیمروئی ءَ وتی کرد مدام ادا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسد عمر ءُ شاہ محمود قریشی ءِ اداروکی ضمانت منظور کتگ۔ اسلام آباد ءِ تھانہ ترنول ءَ مقدمہ ءِ درخواست ضمانت ءِ سرا جسٹس ارباب طاہر ءَ کیس گوش داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسد عمر ءُ شاہ محمود قریشی ءِ دزگیری ءَ رد داشتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتھرس ءَ گوں پیرس ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ بازیں بن گپانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ انتونیو گوتیرس پاکستان ءِ دوستے، ہار ءِ وہد ءَ ما آئی ءِ کمکاں ہچبر بے ہال نہ کنیں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ حاکم کرپشن ءُ آسراتیانی ہلاس کنگ ءَ تیار نہ ایں۔ سیاسی گلاں مہلوک تباہ کتگ۔ پی ٹی I ءُ پی ڈی ایم ءَ مہلوک داتگ، مارا وامانی معیشت نہ لوٹیت۔ ما خیبر پختونخوا ءِ حق ءَ لوٹیں۔ ما خیبر پختونخوا ءِ وام ءَ چہ آزات کتگ۔